السلام علیکم، میں ہاں محمد اسماعیل چانڈیا تے تساں ساݙا چینل ݙیہدے پئے ہو چانڈیا ولاگ دے ناں تے۔ میں امید کرینداں سارے سنگت ساتھ ٹھیک ہوسی، امن سکون ہوسی۔ اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ اڄ میں آندا پیام تے دوست جیڑھا ہے نا میݙا محمد سجاد گھاہ کوں لڳا ٻیٹھا۔ فجر نال ٻہوں سردی ہے تے پرنجال ٻہوں زیادہ ہے تے سردی دی وجہ کولوں جیڑھا نا ٻہوں اڄ پالا لڳدا پئے۔ سجاد بھرا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سیٹ ہی میں؟ سجاد بھرا، ایجھے ویلے نماز ویلے توں گھاہ کپݨ کیوں آیا ٻیٹھیں؟ کیا وجہ ہے تیری؟ مال پاہروں 50، 60 پاہروں ہے۔ 50، 60 تیرا بھیݙاں ٻکریاں ہن پیاں؟ بھیݙاں ٻکریاں ہن پیاں۔ اچھا، تے ایجھے ویلے توں گھاہ کیندا کپݨ آیا؟ بھیݙیں ٻکریاں دا کپݨ آیا ٻیٹھیں کیویں؟ ولا بھیݙیں ٻکریاں کپݨ آیا، پنجاہ دا کر سر روپے ٹھر ڳئے۔ اچھا، تے کتنا بھیݙاں سانبھی پئے؟ 50 پاہروں ہے۔ 50 پاہروں ہے۔ تے اے گھاہ کیندے واسطے، مال واسطے کپݨ آیا ٻیٹھیں؟ مال واسطے کپݨ آیا سر جی۔ کتنے ݙنگر ہن تیݙے؟ ݙنگر ہن چھی ست۔ اچھا، منجھی چوکھن؟ منجھی ہن 10، 12۔ اچھا، تے اے ݙسا میکوں، اے گھاہ ٻہوں پرنجال ہے۔ اے تے شام کوں کم کار تھی ویندے، ایجھے ویلے پچھے ٹائم ملدے۔ اچھا، مال کوں یعنی کہ ٹوکا۔ ݙوہݨا پوندے منجھی کوں۔ ایجھے ویلے ٹائم ملدے۔ اچھا، تے اتھاں بھیݙاں شیݙاں چھیڑ ݙیویں مال شال تے کیا مسئلہ ہے پئی؟ تے بھیݙاں شیݙاں ونڄا سٹیندن سئیں۔ اچھا، نقصان کرن۔ نقصان کرن، میں کہ کپ کے گھتوں۔ اچھا، اتھاں کوئی بندری بݨی پئی بھیݙیں دیاں یا کیا سسٹم ہے تیݙا؟ بندراں، بندراں۔ اچھا، تے مال اپݨا منجھی ہن پیاں؟ منجھی ہن 10، 12۔ ڳئیں ہن؟ جی، ڳئیں ہن۔ تے ٻکریاں رکھی پئیں؟ ٻکریاں ہن سئیں، چھی ست۔ اچھا، کوئی ٻکریاں کھیر شیر پیندا رہندی کائنا؟ ہاں، کھیر تاں۔ توں موٹا ہیں؟ جی، جی۔ او تاں وݙی ڳالھ ہے پچھے تاں، رقبہ تیݙا ٹھیک ہے۔ جی، تے گھاہ جیڑھا نا، اے کیسے جڈل کپیندا ٻیٹھیں؟ جڈل ہے، جڈل ہے۔ اچھا، تے اے ݙسا توں جیڑھا نا، مزید جیڑھا نا، کوئی تیری ٻئی روزی دا ذریعہ کائنی، صرف جو مال ڈھڳی والا؟ مال ڈھڳی، ٻیا غریب لوک ہیں۔ اچھا۔ باقی کجھ نہیں بݨدا، مزدوری تے ہے نا۔ اچھا۔ بس حکومت مہنگائی چڑھائی ویندی، کتھائیں ویندی پئی، ہݨ 2500 دی بوری ملدی کھڑی ہے ساکوں۔ مٹری۔ مٹری دی، مٹری دی۔ اچھا، تے یوریا کیویں گھندا ہے؟ یوریا 3000 تے ݙیندے کھڑے۔ اچھا، تے اچھا، اے ݙسا، او ڈی اے پی دا کیا ریٹ گھدا وی؟ ڈی اے پی 9000 تے۔ شاباش، شاباش۔ اے گھاہ کوں ڈی اے پی ݙتی وی، یوریا ݙتی، مٹری ݙتی؟ غریب لوک ہیں، ڈی اے پی ݙیندی ہے، یوریا ݙیندے کھڑے ہیں سئیں۔ اچھا، ݙیوݨی ڈی اے پی آئی۔ میں اڳے تیرا ݙیہدا پیاں، گھاہ ٻہوں مدھم ہے۔ دوستو، ایندا گھاہ ݙیکھو، اے ٻہوں مدھم گھاہ ہے۔ ݙیکھو، کشے کائنی وچ، ہے وی کشے کائنا، تھوڑا تھوڑا گھاہ ہے۔ اچھا، سجو بھرا، مزید جیڑھا نا کوئی ٻیا تیرا کیا پیشہ ہے، ٻیا کیا ونڄ گھر کم کار کرݨے؟ بس اے مال شال دی کرݨے کھڑے نہیں، کم کار تے کونی خاص کار اتنی۔ اچھا جی۔ بھائی میں رڑ مائی دی تے میں سارا چوکھی گندم کاشت کیتی پئی؟ ہن تے 10، 12 کماد۔ اچھا۔ جی۔ چلو وݙی ڳالھ ہے۔ چلو محنت کر، اللہ رنگ لیسی۔ ٹھیک ہے۔ تے مزید جیڑھا نا گھاہ فجر نال نہ کپیا کر، کوئی ذرا چٹکا نکلݨ ݙتا کر، اللہ دا بندہ، متاں کجھ تھیوی۔ کجھ نہیں تھیندا، سردی چنڳی ہووݨ فائدہ ہوندے۔ اچھا۔ یکدم خشکی نہ ہووے۔ چلو، چلو، اللہ تیکوں سلامت رکھے۔ مہربانی، شکریہ۔ دوستو، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو اور لائک we کریسو۔ اے ساݙا دوست ہے، ایندا جیڑھا نا نظارہ گھاہ دا ݙیکھ گھنو، کجھ کیار ایندے چنڳے ہن، گھاہ دے شاید کھاد مال سٹی ہس، تے کجھ جیڑھا نا ٻہوں کم ہن پئے، کشے کائنی، گھاہ مڑی ہے کائنا۔ میں امید کرینداں دوست ساݙی ویڈیو لازمی ݙیکھسن۔ تے اے مہنگائی ٻہوں زیادہ ہے، اللہ پاک خیر کرے۔ مہنگائی دی وجہ کولوں ہر بندہ تنگ ہے، انشاءاللہ اللہ ہر بندے کوں ترقی ݙیوے کم کرݨ دی۔ میں امید کرینداں سارے دوست میری ویڈیو لازمی ݙیکھسن، شیئر وی کریسن، کمنٹس وی ݙسیسو بھئی کیا ہے، ویڈیو اچھی ہے، چنڳی ہے۔ تے مزید جیڑھا نا اڳلا ولاگ شروع کریسوں، ایں ٹائم چھٹی۔